Mevdî Kacalan. Erdogan, Erdogan, ez qurbanê Erdogan. الإرهاب العالمي تمارس سياسة التهديد والوعيد والقتل والإجرام بحق شعوب المنطقة بشكل عام وبحق الشعب الكردي بشكل خاص، حيث لا تزال هذه الدولة المصرة في النفاق الدولي وخداع الرأي العام العالمي تعادي وتنكر حقوق الشعب الكردي. لذا ومن هذا المكان وباسم قوات الحماية الجوهرية في ناحية المسلية ندير ونستنكر سياسة العزلة المفروضة بأشد العبارات، كما نطالب المنظمات الحقوقية العالمية الممارسة دورها فقط على الدولة التركية. عاش القائد آمو، الحرية للقائد عبد الله جلال، عاشت القوى المقاومة في سجن أمرالي، الموت والخزي والعار في الفاشية التركية. شهيد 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 نادر بشي سروت. لیلاف ریوبریا هپجیا تربسپی راستی وکا جن ایرو ام وی ما گوتی می مشکل دارخن جبو تجديد سر سروکاتی جبو شری ما ای قندیلی هفتنینه ام دولتا ترک شرمزار دکن ام هرو هات بیجن ام جن سر پیانا ام ما في خوا ام دجمن را ناهیلن و ام ریا سروکاتی نابردن و ریا ریوبرتیا ریوبریه خسریا دموکراتیک ام نابردن بجی یپجی بجی یپجی بجی هپجی بجی سروکاپو. کا هزا جوهری جی ام اندامی هزا جوهرینا ام هاتنوی مشم هزا جوهری پیرابونا ام دولتا ترک شرمران کنگو انو اف طنقايد ما كردات ما ما كريا سروكاتية ما كريا وام حمو كرد بي سروكي خونا ام وكا هزا جوهري حتى جموري امي سترفيابن وبيجي سروكاكو.